سلام كبرات تخاتات مدبي أبزلكم سلامكم بزح مباركس نيلو مع أنت مدبي كم ذا أبزارسنا أبز فيديو أنت كاتات الوزلكم يكون نبت مدب قبلكم سلام كتتال ريسا كلتا ورحة ختصنح ريساس كلتا ورحة ختصنح السجانس كلتا ورحة ختصنح كي تقبره إيماجن حسابه حواتي لما لا علم تبصه زي ما الاختناعكم يا أوشتن أبدا جندلهم بملؤكم أبا فريقان أبدا جندلهم بايقريتا حواتي بيجهم شربولو غمتين التخالق نسع سعيسن كمون زهونا مسحق نجر نشاركو نبلو نوعل التبت عمي إمبورتانت مالتيو إذا خمسة بوست خنبل كلنا نسي أقداسي تعاقم زلوا يحجز تعاقم زي بقوله هاني شير جيرو نقول سبب صح مالتي حواتي إذا نفسنا لو ملا تصبح نجهون أكتهلنا عج أنا كل سبب زخونة هيوت مالتي كبراتي حوات ناي حاجز جو فاوند مي ويكاني حاجز لينك أبتحتي أمناي كومنت بوتاك قد فولكمي كلها أنا إيد كايلنا حاجز بتعمي زحزنك كل التور حز أكل ريسا كي تقابل خط أنح بتعمي زحزن ولا نتهم ولا دون بتعمي زحزن كبراتي حوات إتا ملغتسك حبيرنا ننببا سلام قدسات إيرتراوان زحونا أب فرنسا هندبت أب جزو عريفو ترخيبو بموت كاب زفلة أسات كل التور حجير الله انت خوانا سب زلوا عرفيدو موتا كم زبهال نرئيسو مسلدي عاق مسل زي ترخبه كساب حجي رئيسا أب فرنسا كم زلو يحبر الله أمو تا إيرتراوي تبل قونا تقنزيا عقمنا زفقادو أبزا قفاندمي بمسداد صور نايزوم صدرا بيت بدقة زلو كفانو بعدي زلو خا ريسا ودم تقبلهم حمد أدم كلبسو زكالنا نقبر يعتبر كبراتي حوات سلازي تاني حاجز لينك GoFundMe أبتحت أمناي كومنت بوتاخ قد فولكمي بليس كلها عامنا نحجزهم بتعمي زحزن مواتي زقابير أملاخ منكس سمياتي وارسو نملا صدرا بيت دماز قابير أملاخ ملو متصنع عن حيلني هبم بتعمي أزيو كبيدي خبراتي حوات نخل التور حز أكل ولا تمولدسي يساقيلو كل التور حملو حسوه قليل كان زي كونن اتعدى حسوه خبراتي حوات مليسو خا نعدخ اتخلو زلو غاهن حزنن كاريو كم بحد شوعي حزن سلازي بتعمي زحزن كلها ايد كايلنا نحجز كبراتي حوات بجاهم ناي بحق بتعمي دحزن تاريخنا يزحونا اب سوشيال ميديا انكريل كتير قنع كلتا ورح ملو جيرو غوفاوند من تخفيتو مويتو ترخبو اب فرانس مالتي زحونا ما الحونا اب جزات مويتو ترخبو حفتو حسبو ريسو حيزا مسدد جنزب تسائنو ريساني حوا حيزا كبدا حقفات حدرا لا سدرا بيت بصيحوم اذا حزن ازي اسو طرح ناي بحق بتعمي زحزن بلب بتعمي زحزن دقيمه نملا سدرا بحقي ملو متصنن عن حيلن يهبم كاوصيخا متراف دماز غابير املاخ يحجزنا بحقي اب عدنا دما بسلام ينبرنا ازي كبيدي بلبي اخلك كي اخلو أبو عمتي يجيرو خاب السواق مالتي كمون حافتو حممتي أبتر كلاتو نايز جزازي شجرن سببان إيماجن حسابه السوق هاي أقولهم كأني زودهم حجي أب فرانس مالتيو مويتو ترخيبي بجزا مسدري ناتو جنزب تساينو سجاب حجي خلت تور حجيرو له ريسا مالتي ريسا سجاناسي كوفيلو الله أبلوك مالو حواتي بجوك محواتي كل تور حجيرو له إذا سجاس كل تور حجيرو الله مويتو تباهيلو رديكم بجوك محواتي ببزلنا عامي نزحونا مسدد زخونو ناتا غفاوند خيدنا مالتي أبزي رستم دبلو لا فيسبوك أتيهم أمناتو ألو نعم استنكفكم أبتناتو بايو سوزلو أمنا نوات بزح جنزب يكون انت حاتي تزورلو بجوك محواتي نزل شربلو لي أنا بوست زبلو كل جزء كم زعينت كونو كله تروح حجوزني اتخالت أجمع يبلون كبراتي حوات زوم جزا ناي مسدد ريسا طراي زي كونسي حسابه كل التورحي نمعالتي كندي يخفلو ناي ريسا مقمتي ابتي فرنسا كتحطو تخوليهم كبراتي حوات افريج نقمت متصانحي ابتي متصانحسي كندي اشحات يوم زخفلو زلو موها كل التورحي اكل كنمنتاي غنزب يطفو لو زم حواتنا موها مويتن كل حومسي ريوا كنمنتاي غنزب يطفو لو كنمنتاي يخسر لو سلازي بجاهم بزح وصايتات يزلوم زم غزامو بسخالنا متن ايد كاينا اب حصير اوان بجاهم نحجزهم مس جيزه تترأيون صقم يبلون طعمي زحزن انبوبو
بجهم كبرات حواتي أبزنا يزوداتينا كلنا نزني حاونا قفون كيدنا ولا كقرش ندحر دا أواتينا ريسا ودم ولا انت دي رخبو ريسا ودم رخيبهم افيكبلو مالتي حفتو كبدا حقيفات حدر على ريسا حوا أبقونا غينو حفتي حوي بجهم كم نفسنا جيرنا نحسبه بزغنا بتعمي زحزن نحاونا زغابير أملاخ منقسة سمياتي وارسون ملا سدرابيت زغابير أملاخ ملو متنا عن حيلين يهبون بزقات أمزي مرير حازني كقال صفتو تاني حاجز لينك أبتحت أمنا كومنت بوتالاتكم كلها إيدي إيد كايلنا نحجزها إذا نريهم زلنا فقرات ويكا سب حدار دما كلها نذكرهم نخونينا أب تيك توك ببزحي يتصرفون يرم بفلاي دما نمرعهم بوست مستبها لزن ريو زلنا سئلي أب ساعة زدما تفاتيحهم يبهالا لخبرات حوات مچم حزبنا بتعمي وزغر مكا حزب حبشا نزي ገንዘብ ይልኪ አቲኺዮ ነዚ ትምርዓውዮ አትንስኽ መዋረዲት በቃ በሀገር ደረጃ ኢትዮጵያዊት ያዘሐፍትና በሀገር ደረጃ ተጽርፍና አለኺ እንተ አይነት ይኺ እንዳበሉ ሙስኡ ስለስተመርዓወት ይጽርፉዋ ነይሮም ክብራት ይኋ ይጽርፉዋ ነይሮም ኣብ ሰዓት ዝኻ ስለስተፋትሐት ካ መሊሶም ይጽርፉ አለው ንምንታይ ፈቲሕ ኺየሎም ካ መሊሶም ይጽርፉ አለው ናይ ህዝብና ረይዎ نمنتاي تمرعي خيالهم يتصرفوا نيرهم حجخا نمنتاي فتح خيالهم كا يتصرفوا له بزخونه اهتزبلوا زلو حبيرنا كلام بوبينا خبراتي حوات مالت نمنتاي كم زفاتحته انتاي كوينا خمس زفاتحته سي حبيرنا كلام بوبينا بتعميو زغر مكا بحقي اتسبسبلوا زلو اسك نمبو بحبيرنا كانسر علبت 3 ور نو يقرو كانسر الله 3 ورحي تريفو نخموت بالچو قري غزي ابرشو هوني እና ሀብቱ ያንቺ ይሆናል እታ ተሪፋቶ ዘላ غزيسي ሙስኡኽንሞ እተዘለዎ በሙሉ ሀብቲ ንዓኺ ክኸውን ብለው አገባት ኮሚሎምሲ አመሪዕማ ወይ ካንሳ ኦኬ ላ ተሰማሚዓ ተመሪዓቶ ማለት እዩ 3 ورحي ስለስተረፎ ንخموت ማለት بخانسر يسقن حميمون سلازلو 3 ورحي تريفو نخموت بدحري مسموته ግን بمولو تهابتي نعخي كون طرح نسخي حجي تمرعويو اتن تريفون ازلو اغزيس مسو طرا يحلفيو ودنا طرا يحغسيو سلازبولو انسخا تمرعاتو بدحري دما اب ساعه زي كم تفاتحت زغلص زلو بتايو ايموتم ترايتو ግን በቃ አይሞትን ይሉ ወዲ ንሰለስተ ወር ሒሎም ዘእተዋ አይሞትን ይሉ 3 ወር አልፎ 10ኛ ወር ገባ 3 ወር ሓሊፉ ኦሬዲ ናብ 10 ወርሒ ናብ 10 ወርሒ ከይዱ አንድ አመት ሆነው 11 ወርሒ ሓሊፉን 1 አመት ኮይኑ አሁንም ብታዩ አልሞተ ማለት 1 አመት ምስ ገበረውን በቃ ተራይቶ አይሞትን ይሉ ወዲ ባሌ ካንሰር ዳነልኝ ብላ መደሰት ፈጣሪዋን ማመስገን ሲገባት የሱ ካንሰር መዳን ለሷ ቢዝነስ አዋጪ አይደለም ሰብአይ ካብ ካንሰር ሓውዩ ኢላ ክትሕጎስ ዝግባአሲ ንዓግን ጓይ ኮይንዋ ምክንያቱ ዋዓቱም ሰባት ዝብሉ ዘለው ንሶ ምክንያቱ ሲ ንዓሲ ዘዋጻ አይኮነን በት ቢዝነስ ንሱ ብምሕዋዩ ካብ ካንሰር አይዋጻኒ በቢዝነስ አይዋጻኒ ስለዚህ ዘይዋጻኒ ስለዝኾነ አና ሓዚነ ኢላ ከም ዝፈትሐቶ ስለዚህ ሓወየን እሱ ካብ ካንሰር በቃ ፈቲሐቶም ዝብሉ ዘሎ ሰርጋቸው ቫይራል ስለነበር ስትፈተው ሰው ምን ይለኛል ብላ እንኳን ቆም ብላ አላሰበችም بتعم فايرال سلازوات نصوم مستمر عاوسي سب انتاي كبلني الى خماسي ولا حنتي كتحفراي كالتن مسو كوف كتب لاي كالتن يفتنا نو يفتاچو بتعم فتينا فتحاتو كمر جن غفانيا نچ بتعم جن غفانيا እንደዚህ አይደረግም ከምዚ አይገበርኒው ነውሪ እዚ ከምዚ አይገበርኒው አንድ ሰው ገንዘብ የማይከፍለው መስዋዕትነት የለም ሓደ ሰብሲ ንገንዘብ ይሉ ዘይከፍለው መስዋዕት የለን የምዝብል ዘሎ በሐፈሻ ዘሐፍትና 3 ወርሒ ተሪፎን ንخموت ካንሰር ስለዘሎ ተመርዓውዮ ሀብቱ በሙሉ ክትወሃብ ይኺ ስለዝበሉ ያ ተመርዓይሎም እዮም ዝዛረቡ ዘለው ክብራት ይዋት ብጣዕሚ ዘሐዝነካ ግን ሐቅነት አለው ዲ ሕጂ ብዙሓት ካ እዚ ሁሉ ቦርኮይሉ ጸሪፍና
أبتي مرعوم فايرال زوج أولوسي لايف قلي أتونيرم مساحوينهم بحساب كانوا منسون تا فيديوون نيشتيون كاريكمي بحافش أجن بوركو حبشة بوركو إلو تصرفهم نير أزغلوا بوركو إلو تصرف النابل اللوخة إذا حبشة بفلاي كايتب إيران مالتي سلام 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 بلالو بزخونة اسكا زوم يتبعين ويكا زيدي مس حافتنا زبلو زلوها حبيرنا نسمع يا جباتشو يموتال تبلانو لك يا جباتشو كموتيو تباهيلا لك تمرعاتو ياتبل زلا أو كانسر اللبتنا إني قيو سوستور نو إننا ورستور شالش تبلا الشبلا ستايو أندور الموتم سويو ሁለት ወር ስታዩ አልሞተም ሰውየው ሶስት ወር ስታዩ አልሞተው ሰውየው አራት ወር እንደዛ ያርሲል አልሞተው ፍቺ ፈታችሁ زين بزغنا سي سلسة ورحيو تاريفون خموت كانسر سلازلو تمرعوية تبايلا تمرعاتو حدا ورح حاليفو خيموته كل التورح حاليفو خيموته سلسة ورحي حاليفو خيموته سلازي فتحاتو ياتي بالزلا مانات إيه فرنج نج فرنج لزيالة هذا شيء هاك باتشو يوني ما نيا سندبات لزوم أنت ساعة زبوز حسابات يوم صرفون يوم كم بعليون ما نيا يصرفون يوم نعا هذا شيء هاك باتشو شي فرنج عندنا قلب فرنج كوي سمي ما يما عرفتي نو ستوب كوميت بالي حقو كنغرك انا كيراخي خيسمعخي ايتزاربي اتبلا زلا انا يفلطا يتبلا لا ماري عند ነገር ልንገርሽ እኛ ሴቶች ማለት ነው እርስ በርስ መነቋቀር የለብንም እርስ በርስ መደጋገፍ نحنا دق انستيو حبيرنا كندغاغف يزغبنا نمبر نحنا ننحدنا خننقاقف ايغبنا نو ياتبل زلا ኤቨር ልጅቷ ለገንዘብ ብላ አታገባው ክርስቶስ ምስክሬ ነው ወዳው ካልሆነ ለገንዘብ ብላ አታደርገው እታቆልዓ ክርስቶስ ምስክሬዩ ይፈልጣየ ክርስቶስ ምስክሬካ ንገንዘብ ኢላ ክትምርዓወይ ትኽእልና ፈትያ አፍቂራቶ ተዘይኮይኑ ያትብል ዘላ ግን አንቺ ክርስቶስ ምስክሬ ብለሽ አትማይ ፈታችሁ ካንሰር አለው ለሰጥቶሩ ለጅባን እንኳን አቃታለው ክርስቶስ ምስክሬል ኪሲ ስቂልከ አይት መሐሊ ፈቲሐቶ እንደዝብለክ ዘለኹ ኢላ ታዘዶ ተሐፍትናኻ ዋ ታወልዓኮ ይፈልጣ ጽቡ ገረት ብላላ እንዴ ቪታን አይደለም እንዴ ቪታን አይደለም እንዴ ፈረንጁ ነው እንደዚህ ያለ እንትን ያለው በሽታ ያለው ማሬ ቪታን ዛሬ አይደለም ማቃት ቆይ እኔ ብዙ ጊዜ ረጅም ጊዜ ነው ማቃት ልጅቷ በጣም ጨዋ ሃይማኖተኛ እመኝኝ ወዳው ነው እንጂ ለገንዘብ ብላ አታረገው ማለት ጨዋ ሃይማኖታዊት ያ አፍቂራቶ ፈቲያቶንበር ንገንዘብ ኢላ ንሳኹ ሞት ገብር አይትኽልኒያት ብዘላ በሐፈሻ ግን በሕፀር ዝበላ አን خزارب ዝደሊ ኩብራት ይሕዋት ኩላህና ደቂ ሰባቲና እንታይ ጋጥመና ጽባሕን ጎውን አይንፈልጥኒና እንተስ በሐደጋ እንተስ በሕማም ምኽንያት እቲ ንምክሐሉ አካላትና ሰውነትና ወይካ ሀብትና ክበርስ ይኽእል ይኹብራት ይሕዋት ስለዚ ብሰኻለና መጠን እዚ ብድዐ ገለመለት እንጎድፎ ዝሓሸ ኮይኑ ስማዓኒ ወይ አንድ ልበርስ መጀመሪያ 3 ወር አለው የካንሰር በሽተኛ ነው 3 ወር አለው ሊሞት ነው ወርሳ አንቺ ነው ወርሲ ማን ነገርሽ ላንቺ ማን ነገርሽ በጆሮሽ ያላየሽውን ባይንሽ ያላየሽውን አትመኝ ሁሉ ቆይ እኔ እኮ እዚህ የ89 ሰውየው እንደዚህ ያለ ነው የሚሄደው ይሞታል አግቢውና ቤት አለው ወለጅለት ውርስ አለው ባንክ አለው ሲባል አየሽ በራስሽ ጫማ ለክተሻት ነው በራስሽ ጫማ አንቺ ምንሽ ለምን አመመሽ እስቲ መጀመሪያ አዳምጪኝ ለምን አመመሽ ዋ የድሬሶች ነው ብዙኾነ ብዙሕ አካታዓዩ ብዓይንኺ ዘይ ራእኽዮ በእዝንኺ ዘይ ሰማዕኽዮ ዘይ ረጋገጽኩም ኢልካ ኣይትዛረቢ እያ ትብላ ዘላ ብሓፈሻ ግን ከምዚ ዝመስል ዘሎ ብዛዕቦም ዝዛረቦ ዘለዉ ጃኒ ኩላህና ንፈልጣ ኢና ነቶም ድሪዳዋ ስለዝፀረፈት ነተን ደቂ ኣንስትዮ ሲ እቲ ብጃማ እንድሕር ገይረን ብጃማ ብሓፈሻ ዝገብሮ ሲ ክትሓትወን የብልኩምን ብሓፈሻ ሲ ندخنا نتصوتاور كبدي جالس كتحطون يقولكم محتاج يدلني إن كايلن ينبعلن زهبخا إلى تزاري بانيرا كاب أدي سابا متيوم تمنا يدري دوا بولايس دما وسيدو ما ندري دوا بري دوا تأثيرانيرا كاب تأزيد سبلا كادما بزحات يعرفتا محازوتا ناي تيك توكر محازوتا
كيدوم دمص خوينم ما نيرم بتعمي وازي دس بلكا اب ساعه زخا تفتح الله اتنسا زبولت دما حبيرنا نسمعي በጣም ጸደናችሁ እግዚአብሔር ነው የምሬን ነው በጣም ያ ናይ ድሬዳዋ ህዝቢ ብጣዕሚ ወአዝዩ ደስ ብለካ ጸደናቸው በቃ ብጣዕሚ ምርጥ ሰዎች ናቸው ያትብል ዘላ ብጣዕሚ ከፍ አለውም ያትብል ዘላ ሺቲው አሁን እስር ቤት የመጣው በአመት አያልቅም ሁላችሁም እየመጣችሁ ነበር ሺት እየያዙ ነበር እየጠየቁኝ የነበሩትና በጣም ነው ማመሰግናችሁ ልታሰር ሳይሆን ፍቅር እንድታሳዩ ነው ያመጣችሁኝ بحفشا نابزي كأسر زي كونكسي فقرن خطر يونيهم أمتيخمني بك أبوزح فقر أريخمنيهم كابتاز السر الله حساب ذا ساعة زيا مجبيهم كل نجار قال كولوكيو قال مالت سلطانيا جالسي أمتيخم ليهم تخباخيبكم منيهم صدينا شو بك أمسجنا شو هاللو يدري دوا هز فكرنا شو يعدولهم زلا إن ودات شو هاللو أكبر شو هاللو بدأم يكرت بتعمي عزيز فوتوكم عزيز خبركم عزيز فكركم يغني لي كابل بغا يزمسكنكم كابل بغا يقريتا الى توم مالتي ازم نريهم زلنا خبراتي حوات بملهم محزوتا يعرفتهم بملهم كا ناب دريداوا خيدم بصيحما بتعمي دس بلكا دمص خوينما نتوم حزب دريداوا بسماون يقريتا حاتيتهم ريوم ابانا حب شيء ابانا بفلا ايرتراويانسي كومون تغارو تزاربت تغرينيا كمينا نحنا يوتيوبرات نخون تيك توكرات نخون ننحدنا دمص نكواون دينا ننحدنا كمزي ادينا صبو نتحساسب دينا بوزيتيف تحساسبا دي زلنا سبورت نغبابر دينا ننحدنا كابز خن مهاري غبنا قدس قني زقناكا بتعمي دسيلني بحافشا انا ندعي بك مغلصي اسينلهم بتعملوا فعل كم زخون الله بك سب نسب دمص خكواون الله يعرفت مالت محازوت مالتكا ازي ترجمو زي بك فلا بسدت زلناسي تركم عركنت محزنت قديفنا انا زلنا موزيوم بملو محاجتهم نابريداوا خيدهم زرعي وين كبراتي حوات ريو بزي ابتز خينا يا ريتات حتى والله يا حق فوري اني بزيلك هازناتشو بينا المسلين نبره انا كم بخمسه عينت محزان زحزنكم اللي استقطعهم من اي مثلا النيرو እግዚአብሔርን የምሬን ነው እንደዚህ ያዘናችሁብኝ አልመሰለኝም እግዚአብሔርን አሁን ልቤ በጣም የተረበሸው ልቤ በጣም የተረበሹ ማዕረፍ እንደዚህ ዘخفاخكم ወይ ካ ዘحزنكم ሳይ مثلا النيرو ለቅሱብኝ ደግሞ አልፈልግም እና دخونه كخفاكم ወይ ካ ካሕዝነኩም ወይ ካ ካሕረቀኩም ስኻ አይደልኔ ስለዚህ ካብ ልብ ይقريታት ብሎም ዘላ ከልባችሁ ይቅርታ እንድትሉኝ ነው የምፈልገው ካብ ልብኩም ይقريታ ክትብሉኒ ዝደሊ አትብል ዘላ በሐፈሻ ግን አዚ ደስ ብለካ ጃኒ ሓፍትና እንኳ በሰላም ወጽት እዚ ክምህረና ዘሎ ወይ ካ ክሬና ዘሎ ግን አፈይ ዘሃበን ይልካ ክትጻረፍ ከም ዘይብልካ ያ ሕጊ ከም ዘሎ ክንፈልጥ ክንክእል ኣለና ንሰብ ተخبሮ ብፍላይ ድማ ንህዝቢ ንሕብረተሰብ በአውራጃ ገለል ኢልካ ክትጻረፍ ከም ዘይብልካ ተዘይ ኮይኑኻ ክንጥልጠል ከም ዘለካ እዩ ዘምህረካ ብፍላይ ነዞም ቲክቶከራት ወይ ካ ሚዲያ ዝነጥፉ ሰባት ድማ አዚዩ ማሪው ነቲ ስማርት ዝኾነ አዚዩ ትምህርቲ ይዚ ያ ድኾነ ተጻሪፍካ ሰኢልካ ከም ዘይሕለፍ ክንጥልጠል ከም ትኽእል ኣብ ዓዲ ሕጊ ኻ ዘለኻ ክንጥልጠል ከም ትኽእል ስለዚ ተኸባቢርና ተፋቂርና ንኸይድ ኩላህና ክብል ደሊ ስለዚ ናይ ሎማ ዓንቲ መደበይ ከምዚ ዝመስል ብኻልእ ትሕሶ ብኻልእ መደብ ክሳብ ንራኸብ ሰላም ወሰናይ ቻው